جمعت بابا او خپل دینداری لګدار په دام کې کی چر سوچی لمس کا پغر مکی اتم خان بیا گٹی وڈی وائی پان شکی اتم چر سوچی لمس کا پغر مکی اتم خان چر سوچی لمس کا پغر مکی اتم خان بیا گٹی وڈی وائی پان شکی اتم قسم کرا تو اخر پکا بکی ادم خانا یا گڑی وڈی وائی پان شکشی ادم خانا یا گڑی وڈی وائی پان شکشی ادم خانا I can't do it.
د جل سنگار چمی د محبت په پختان د جل سنگار سیاد خو مر تیر کدی اسرکی اتم خان سیاد خو